شما کتاب علم خوانگین نه که شما با گپ آدما را این فاس کردین، مردم کمبغل فقط فاس کردین. امروز یگانه چیزی که از عهده دست ما میبراید این زبانم است که باید بگویم. همین کار رو کرده نتوانم دیگر چیکار بکنم؟ من وجدانم نمیماند که خاموش بیستم با این همه نابکاری ها. هیچ کس به اینجا به خاطر زندگی خوب نامده است. من به خاک وطن زارم. کارت زبربانک مونده، خونی مردم مکیدن، ایس خونی مردم وایو مکیدن. تم اکا عزت امونا هوی کردن، چند ماه دراز پول جمع کردن. کسانی که آنها پولتان رو خوردن، پول یک نفر رو خوردن، به همونها مراجعت کنید. شما میدونم که در هر یک شما کتاب علم خوانگین نه که شما با گپ آدما را این فاس کردین، مردم کمبغل فقط فاس کردین. در اونجا برادرای ما خدمت کردن در چستو، هر دست هر یکشون اروجا وطن حمایت کردن. نه که شما باشین از طرف اروپا فاس کردین مردم کمبغل. اگر مرد باشین بیا روی همه کسا وطن حمایت کردین بخوید. بیچاره نمیدونم که بار امیر رحمانوف کردین، بار رحمانوف کردین. خای برادرای ما چی بشه بعد اگر شما نخزین، شما نبین تاجیکستان، شما اینا شما ایس فاس میکنین مردم کمبغل. اگر شما ایس نبین برادرای ما کشته شوند، شما چی کجا میره؟ شما چی برای چی گپ زدین؟ برای چی سخن کردین؟ انا شما هم هستم که شما هم بیان از راه دور، از راه دور وطن حمایت یک بار صبر کنید برادر عزیز، یک دقیقه صبر. شما نگاه کنید، من تا آخر کوشش کردم حرفای شما رو گوش کنم. فقط اینجا یک التماس من این است که به شما هم و به دیگران هم این است که وقتی که سخن میکنید خواهش میکنم دیگران رو به این نوبت گیرید. از تقریبا 10 نفر من شما رو پایده شدن که سخن کنند مثل من شما و وقتی ما محدود است و به دیگران هم حق داده شود که اونها صحبت کنند. اقلا گپ زنیم، گپ های تکرار به تکرار گفتن نگیریم. گفتیم تکرارش حجت نیست، تاکیدش حجت نیست. فهمیدیم؟ اناکنون برادر عزیز، حالا حاضر من باز به شما سخن دهم، باز چند دقیقه دیگر سخن دهم، باز همین علامتون رو تکرار میکنید، دیگه سخن نام نمیگویید. برای همین خواهش میکنم خواهش میکنم همین مسئله را رعایت کنیم. اناکنون برادر عزیز، من شخصا خودم سخنگوی حزب حرکت سیاسی گروه 24 نیستم. من شوکتی محمد اعضای حزب نهضت اسلامی تاجیکستان بودم، مسئول بودم، مسئولی ولایتی بودم، مسئولی ناحیوی بودم و امروز هیچ مسئولیت در حزب نهضت اسلامی تاجیکستان ندارم. هیچ یک مسئولیت در حزب نهضت اسلامی تاجیکستان ندارم، نه در پیمان ملی تاجیکستان نه در حزب نهضت اسلامی تاجیکستان. کسی در حزب نهضت اسلامی تاجیکستان باشد بیاید بگوید که برادر دروغ گفته ایستادی، تو فلان مسئولی ما هستی. من یگان مسئولیت ندارم. مسئولیت من این است که من میخواهم سخن حق گفته شود. نگاه کنید، یگان مراتب من در یگان برنامه هم کارت پرته نموندم. یگان مراتب در عمرم یگان مراتب در برنامه هم کارت پرته نموندم. برادر عزیز، وقتی که من برنامه میکردم در حالت‌های هم که نان خوردن نداشتم. من مدت 4 سال در راه بودم با کودکانم در هجرت در راه. لیکن برادر عزیز، امروز یک کمتر به خودم آمدم، لیکن در یگان بار من کارت نگذاشتم. در یگان جا از یگان کس پول نپرسیدم. این رو دونسته مونید. چیزی دیگر، کسانی که آنها پولتان رو خوردن، پول یک نفر رو خوردن، به همونها مراجعت کنید. من از یگان کس تقریبا تلفنم زته برادر، من آیفون پایفون ندارم. انا به تلفن قناعت دارم. تلفنم برادر $30 است. به نامی تلفن قناعت دارم. برادر عزیز ببینید، یک خیل به من زنگ زده ایستادن، یک خیل انامین اینفورماسیون بر روزش به من ببیاید. یک خیل زنگ زده ایستادن. انامین خیل داشتم ایستم دم نمیگیرد برادر عزیز. انامین خیل داشتم ایستم زنگ ها دم نمیگیرد. حالا که ببینید من واتساپ رو از اعلان برداشتم، گفتم واتساپ رو از اعلان بردارید تو اینکه مردم
بونوار برآمد کند. چیزی دیگر برادر عزیز، شما میگویید از دور چی گفته ایستادید؟ از دور شف گفته ایستادید. ما از دور شف نگفته ایستادیم. ما برادر عزیز هیچ کس به اینجا به خاطر زندگی خوب نآمده است. من به خاک وطن زارم برادر عزیز. همین روز شرایط باشد به وطن برگشتن، من همین روز برمیگردم برادر عزیز. وقتی که من در وطن بودم، شما نوارهای من رو ببینید، من در وطن هم گپم رو میگفتم، حرفم رو میگفتم. از امنیتی ها پرسید برادر عزیز. من 10 سوتکه 15 سوتکه 3 سوتکه 4 سوتکه 5 سوتکه در ابیزیانکه ها روزم رو گذراندم در همه تاجیکستان. به خاطر چی؟ به خاطر آن که سخن حق را میخواستم برسونم. من هیچگاه از گفتن سخن حق عقب نشینی نکردم. وقتی که در تاجیکستان بودم، نیمی عمرم در اداره امنیت و پلیس میگذشت. این گپ را گفتی چرا گفتی؟ وای گپ را گفتی چرا گفتی؟ با این ملاقات کردی چرا ملاقات کردی؟ اگر یک فضای آزادی واقعا شفافی صحبت میکردگی با طرز دیپلماتی حل میکردگی باشد، من حاضر پرواز میکنم برادر عزیز. همین فضا شما گویید که وجود دارد در تاجیکستان. میبرد پشت پنجره زندانت میکند، میپوسی در پشت پنجره زندان. حالا گپ نزده، صدا بلند نکرده، صدا نگفته. زید سعیدوف چیکار کردن؟ زید سعیدوف رو گفت من بیگناهم، میرم با آنها صحبت میکنم، بیگناهی خودم رو ثابت میکنم. در کجا است وزیر صنعت تاجیکستان؟ همونه که زوادهای کشادگیش، فابریکاهای بازکردگیش رو تا به حال بعد از زندان کردنش از کار مون، تا به حال حکومت به کار درآوردن نتوانسته است. تا به حال به کار درآوردن نتوانسته است. امروز یگانه چیزی که از عهده دست من میبراید این زبانم است که باید بگویم. همین کار رو کرده نتوانم، دیگر چیکار بکنم؟ من وجدانم نمیماند که خاموش بیستم به این همه نابکاری ها، به این همه نابکاری ها، به این همه کارناشایمی ها. اقلا من با زبان نگویم چیکار میکنم؟ پیغمبر صلی الله علیه و سلم چی میگوین؟ من رأى منکم منکرا فلیغیره بیده فإن لم یستطع فبلسانه فإن لم یستطع فبقلبه و ذلک اضعف الایمان. پیغمبر صلی الله علیه و سلم میگوین کسی که از شما یک من کرده خدا را دید، یک کار بد را دید، باید که یا با دستش آن را تغییر بدهد به سوی نیکی یا با زبانش آن را تغییر بدهد به سوی نیکی. اگر به دست و به زبانش تغییر دادن نتوانست، اقلا به دلش بد بیند. انامین به دل بد دیده خاموش چشم به همین بدی ها پوشیده ایستادن نشانه ضعیفی ایمان است. نشانه ضعیفی ایمان است. برای همین امروز برادر عزیز هر یک این حرف ما را امنیتی ها گوش کرده ایستادند، با جان ما تشنه هستند. 10 ها مراتب از عاقب ما آدم انداختند، برای ما را ربوده بردن. با جان فرزندمان، با جان پیوندانمان تهدید میکنند که ما زبانمان بسته باشد. ولی چی؟ هم میموری. اقلا مرد گفته مریم، اقلا مرد گفته مریم. همین قدر است برادر عزیز زورمان میرسیدگی. ما در تاجیکستان هم میگفتیم حالا فرصت شود یک فضای آزاد پیدا شود، یک فضای پیدا شود که مردکچه مرد به مرد صحبت کرده تواند، ما میرویم صحبت میکنیم. اگر امروز تاجیکستان زورگویی را بس کند، فراستش، عقلش، خردش به گفتگوزار میرسیدگی شود، خودش را در عصر 21 تصور کردن میتوانستگی شود، ما میرویم صحبت میکنیم انشاءالله. یگان چیزی دیگر گفتنی نیست برادر سفر علی؟ برادر گفتلا خیلی گوش کردم. انا شما میگن که در همه آدم گیر میگن کدام کارتا موندگی و یا مرا نمی در پرومو افیر نمیبرون مرا ما کی سخن حق گم شون ای من میترسم و یا ریدگی هم میشوه. سفر علی 1 مینوت بس کارتایی که موندگی نیست یوفی
у картае ки мондагӣ ай маркази тоҷикон ай Сбербанки тоҷикон ҳамҷа фамилия отчество ҳамаи аҳли авлодаш нависаги дам карта охи чиро та сиёҳ кеса бародар ай бача да ҳамин рамазонам ҳамин баскнен лесидан ай илтимос аз барои Аллоҳ қасам мехӯрам акай Шавкат ки картаи наву ҷонишини маркази тоҷикиён ай Москва ҳамун инсоно худшуна ҳамун гурӯҳи бисёр ҳатто гуфт ки ҳамун ки Беҳрӯз гуфт ки як масъул картатуна бумонед дар ҳамунҷа кадоме ҳасте мақсад мо реклама мекунем дар ҳамун карта баъд ёрдам кунанд тоҷикоро карта масъули тоҷикое ки дар маркази тоҷико кор мекунанд ай ҳамун ай претензиёта бира ай ҳамун маркази тоҷикистон буди раз дар Россия ай ҳамун ки гурӯҳи бисёр кайта сум партофта лич намита ягон сум партофта ки иқа даъво кардесай аз шармандагӣ ай басай ба худо як суми партофта агар ина карта ай ҳамун ам боша як суми партофта чӣ дар кор минат мекунӣ раст медонӣ ки оқибатш ҳамин мешавад акай Шавкат димаш хаб ё минут овозшона бикшенаке акай Шавкат ман аз шумо эҳтирома хоҳиш мекунам аввало ассалому алайкум ва раҳматуллоҳи баракатуҳ акай Шавкат ҷон ман садқаи пои шумо шам асаботуна сарф накунед дар охи ҳар хеле ҳамхели чоплусо ҳар хеле ҳамин инсоное ки буздил ҳастанд ором шен асаби шумо мағзи сари шумо мода дар ояндаи тоҷикистон дар кор аст масъулияте ки шумо дорем масъулияти шумо дар ватани ояндае ки мо мехоҳем созем шумо барои моро солим дар корем барои ҳамун ё чизе меган намеган чӣ тӯҳмате мекунад намекунад доказати шумо имина акай Шавкат ҳамин гурӯҳҳое ки мухолифон ҳасте доказати ягонтаи шумо ба моро дар кор нестай мо медонем кияй ҳақ кияй ноҳақ тамом ино чизе меган намеган бикшенаш мо муҳоҷирои аслие ки муҳоҷирое ки зулме ки дидагем и халқи мазлуме ки медона ҳама медона ҳақ кияй ботил кияй доказати шумо бо мегум ба моро дар кор нест мо медонем шумо кие мешносем ту Аллоҳ ҷазои хайрто бича сухана ба дигар каса мету местам ҳаминҷа оли бо гап дорам